العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وأتباعه أجمعين۔ أما بعد۔ گلیں چاروک و گوشداروکاں، انچوش کہ شما مئے ساری ئیں مراگشانی توکا چارگا ات ئے کہ ما حج ءِ سیریز کہ بندات کتگ ءَ کہ ساری ئیں مراگش توکا ما حج تمتع ءِ کہ مردم ہما حاجی کہ حج تمتع کن، عمرہ ءِ طریقہ کار، آہی وڑ و پیم، شمارا گوستگیں مراگش توکا گوشت گوں، چوش کہ مئے آ مراگش ءِ وہد ہلاس بوتگ ات و حج ءِ وڑ و پیم آ پش کپتگ ءَ۔ اے مراگش توکا ما حج ءِ وڑ و پیم ءَ کہ مردم کہ وتی عمرہ ءَ کہ سرجم کن، ہما حاجی کہ تمتع ءِ نیتی کتہ و عمرہ ءِ سرجم کنگ ءَ چہ رند پدا چنچو روچ کہ آ مکہ ءِ توکا بی یا پدا مدینہ ءَ روتن، پدا رندا آ مکہ ءَ کیتیں، آہانی ہما حج کہ بندات بی، آ 8 ذوالحجہ ءَ بندات بی و آ روچ اشاں یوم الترویہ۔ 8 ذوالحجہ ءَ آ ہمے وڑا وتی ہوٹل توکا یا لوگ توکا کجا کہ بی، مکہ توکا عموماً بہاجی، آ ہمے وڑا غسل کن، جان شودی، سنت ہمشیں، وتی صفائی ءَ کن ہم، و وتی جسم ءَ اگاں وشبوئے جاں ہم وشبو جت کتی کن۔ و پدا وتی احرام ءِ گداں ہمے وڑا کہ ساری مراگش توکا ما گوشت کہ عمرہ ءِ توکا چون وتی احرام ءِ گداں گورا کن، ہمے وڑا وتی احرام ءِ گداں گورا کن و چہ وتی ہما جاگہ ءَ حج ءِ نیت ءَ کن۔ حج ءِ نیت چی ایں؟ اللہم لبیک حجا۔ اللہم لبیک حجا، ہمے نیت ءَ کنت و وتی نسک ءِ توکا داخل بی۔ 8 ذوالحجہ ءَ عموماً مردماں ظہر ءِ وہدا، ظہرا چہ پیش برنت منایا۔ اودا منایا حاجی پنچ نماز ہمودا واننت۔ ظہر ءِ نماز ءَ ہمودا واناں، عصر ءِ نماز ءَ ہمودا واناں، مغرب ءِ گا ہمودا واناں، عشاء ءِ گا ہمودا واناں، پدا ایدگہ روچ ءِ فجر ءِ نماز ءَ ہم منایا واناں۔ اے پنچیں نمازاں آ گوں قصر ءَ واناں، یعنی ہر نماز ءَ ہما چار رکاتی کہ نماز ءَ آہاں دو دو رکات واناں، و آ کہ سے رکاتی نمازاں دو دو رکاتی نمازاں آہاں ہما وڑا سرجم مکمل کناں۔ پدا ہمے شپ کہ دیم گوستگیں آؤکیں روچ کہ آ پدا نوہیگ بی، اے شپ ءَ ہم منایا گوازینگ اے سنتیں۔ جمہور علماء کرا اے سنتیں و امام ابو حنیفہ رحمہ اللہ کرا اے واجبیں و فرضیں، ضروری ایں۔ یعنی یکے اگاں اے شپا منایا مگوازینی، آئی سرا فدیہ کیتیں، دم کیتیں، یعنی آئی پسے کشگ لوٹی۔ پہ ہمے واسطہ حاجی کہ چدا زر خرچ کن، حجا در کیتیں، حجا روتیں، آ اودا بایدیں ہر عملے کہ آ سنتے بی ہم، آ رکنی بی شر، آ واجبی شر، آ درستاں بایدیں ادا بکن۔ پرچا آ مال خرچ کنگا ایں، زر خرچ کنگا ایں، وتی اے بلاہیں پندا سفریگا برگا ایں، تکلیف برداشت کنگا ایں، و انگتا اودا بروتیں حج احکاماں سرجم مکن، مکمل مکن، ویلش بکن، اے گڑا بزاں شریں گپے برائی نبی۔ پرچا اختلافی مسئلہ ای، احتیاط و احوط ہمیش انت کہ آ اے شپا بل سنتیں، سنت نیتا ہم آ بروتیں ای مبیت کہ منا ءِ 8 ءِ روچ ءَ و پدا 9 ءِ شپ کہ باندا 9 ذوالحجہ بی، اے شپ ءَ مبیت ءَ بایدیں بکن۔ چونایا اے من شمارا گوشت گوں جمہور علماء کرا سنتیں، امام ابو حنیفہ رحمہ اللہ کرا واجبیں۔ نوں شما سنت نیت ءَ کنے شر یا واجب نیت ءَ کنے شر، بلے بکن اتے کہ اشی توکا درستانی کرا بل اتفاق ثواب ہا، اجر ہا، گناہ نے۔ اگاں سنتی ہم شما نہ کہ تو یلہ بکن، ویل بکن، تو بایدیں بکن ای۔ آ وتی جاگہ کہ اگاں پدا مسئلہ بیتیں کہ وہدے ما گوشیں سنتیں، آیا آئی سرا دم کے یا نیے، سنت سرا دم نیے، بلے چوش کہ امام ابو حنیفہ رحمہ اللہ کرا آ واجبیں، آئی یلہ بکن، آئی سرا دم کے۔ یعنی ای 8 ذوالحجہ یوم الترویہ ءِ روچ منایا گوازینگی و ہمے وڑا آ شپ ہم منایا گوازینگی۔ اے پنچیں نماز کہ ونتاں 9 ذوالحجہ کہ آ یوم عرفہ ءِ روچ گوشگ بی۔ و عرفہ ءِ روچ اے سال ءِ توک ءَ چہ ما درستیں روچاں افضل تریں روچ گوشگ بی۔ بلکیں حج ءِ مستریں رکن آ چی ایں؟ آ عرفہ ءِ روچ ایں۔ بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں، الحج عرفہ، یعنی حج عرفہ ءِ نام انت بس۔ حج عرفہ ءِ نام انت بس۔ حج چونائی ءَ چار رکن۔ رکن ہما چیزا گوشنت کہ اگاں آہیا یکے ویل بکاں، یلہ بکاں، سرجم مکاں، آئی حج تاں آ رکنا مکاں سرجم نبی، مکمل نبی، حج جند بے نبی، حج جند نبیت۔ آہانی توکا اولی رکن چی؟ آ نیت ایں۔ اولی رکن چی ایں؟ آ نیت ایں۔ ہمے نیتا کہ مردم کن، نسک توکا داخل بی، اے رکن۔ ہمے وڑا عرفہ روچا وقوف، عرفہ روچا عرفہ میدانا روگ، اودا تاں کہ ظہرا بگر داں مغربا نندگ، اے چی ایں؟ اے حج رکنانی توکا یک بلاہیں رکنے و مستریں رکنے۔ و ہمے وڑا طواف افاضہ یا طواف زیارت۔ طواف افاضہ آہی طواف کنگ ہم آ رکنے و ہمے وڑا صفا مروہ کنگ رکنے۔ یعنی چار رکن حج ءِ۔ و اے رکنانی کنگ ضروری ایں، اگاں یکے ایشاں مکاں، آئی حج مکمل نبی، سرجم آئی حج نبی۔ پہ ہمے واسطہ اے چیزاں ہم حاجی وتی ذہنا بداراں۔ 9 ذوالحجہ ءِ روچا، 9 ذوالحجہ ءِ روچا، عرفہ ءِ روچا حاجیاں بسانی سرا لہتیا براں، لہتے پہ پیادگا رو۔ عموماً ہرچی کہ آ ٹریول ایجنسیز کہ آہانی ہستاں یا ہرچی کہ آہانی کمپنی کہ ہستاں، آہاں عموماً بس سرا براں۔ آہاں برنت عرفہ ءِ میدان، لہتیا صحبا ماہلہ براں، بلے اشیں کہ اودا وقوف عرفہ ءِ وہد آ چہ زوالا بگر، یعنی ظہر ءِ وقتا بگر داں کہ مغربا عرفہ ءَ وقوف ءِ وہد ایں۔ عرفہ ءَ وقوف ءِ وہد ایں۔ نوں اگاں یکے ساری ترا روتے ہم اودا نندی، ہمودا وتی خیمہ ءِ توکا انتظار کن، بلے آ وقت کہ عرفہ ءِ وقوف ءِ بیتیں، آ چہ ظہرا بعد شروع بی، زوالا بعد شروع بی، داں مغربا۔ عرفہ ءَ کہ اودا روتیں، ہنچو کہ ساریا مگو عرفہ مستریں رکن حج ءِ، بلکہ حج عرفہ گوشگ بوتگ بس۔ پرچا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں کہ اللہ رب العالمین اے روچا فرشتیانی کرا وتی اے بندیانی کہ حجا آتکگاں، عرفہ ءِ میدانا جمع آں، درہا کل یکیں پوشاکا، اگاں سیریں مردمے شر، گریبیں مردمے شر، بادشاہے، نیزگارے، ہر کسیں ہمے یکیں اسپیتیں پوشاک ءِ توکا سردرا درا اللہ رب العالمین بارگاہا اوشتاں۔ اللہ رب العالمین بارگاہا دعا کناں، وتی عاجزیا پیش کناں، وتی گناہانی معافیا و پہلیا لوٹاں۔ اللہ رب العالمین وتی برگزیدیں فرشتیانی دیما اے بندیانی سرا پہر بندی کہ بچارے منی اے بندیاں کہ اے درہا آتکگاں منی بارگاہا، دست چست کتگاں، دعا لوٹاں، وتی گناہانی پہلیا لوٹاں۔ پہ ہمے واسطہ یک بلاہیں عظیمیں روچے اے۔ سال ءِ چہ درہیں سال ءِ روچاں چہ افضل تریں روچ گوشگ بی عرفہ ءِ روچ۔ اودا کہ رواں زوالا پد اودا بانگ بی، بانگا پد ظہر و عصر ءِ نمازاں ظہر ءِ وہدا، یعنی جمع تقدیم اشیا گوشاں۔ ظہرا ہم دو رکعت، عصر ءِ ہم دو رکعت، اشاں ظہر ءِ وہدا اشاں عرفہ ءَ واننت۔ ظہر ءِ وہدا جمع تقدیم اش کنن۔ و ای حج ءِ حکم، حج ءِ احکام لہتے ہمیش مثلاً سر اختلاف ءَ کہ آ وتی ظہر ءَ ظہر ءِ وہدا واننت و عصر ءَ عصر ءِ وہدا واننت۔ ای چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ثابتیں چیزاں و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وت گوشتہ، "خذوا عنی مناسککم"، کہ وتی حج ءِ احکاماں منا بچارت کہ من چون حج کتہ ہما وڑ حج بکنے۔ پہ ہمے واسطہ چہ ای اختلاف ءَ مردم در بیئے۔ آ ہما وڑا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی حج کتہ، آ ہمشیں کہ آ ظہر و عصر ءِ نماز آ ظہر ءِ وہدا ادا کتگاں۔ اشیا چہ پد گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی ہشتر ءِ سرا سر کپتہ، دعا لوٹتہ تاں کہ مغربا۔ و ای جمع تقدیم ءِ ہم علماء گوشاں وجہ ہمشیں کہ ای روچ دعا ءِ روچیں۔ اے روچ دعا ءِ روچیں۔ مردم دعا بلوٹی اللہ رب العالمین بارگاہا۔ اللہ رب العالمین بارگاہ وتی عاجزی ءَ پیش بکن۔ اللہ رب العالمین بارگاہ وتی حج ءِ قبولیت ءِ دعا ءَ بلوٹی۔ آ دگہ ہر حاجتے تقاضائے آئی ءَ اللہ رب العالمین بارگاہا آ دعا ءَ لوٹت کت کن۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ہم کہ بہتریں دعا اے روچا آ ہمشیں کہ مردم لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر، اے دعایا بلوٹی۔ نوں ادا زوالا بگر داں مغربا مردم حاجی منندی دعا بلوٹی۔ مطلب شنگ لہتیا چکری جبل رحمتا رو، اے کوہ درگیجاں، آ کوہ درگیجاں، خیمہ درگیجاں، اے وڑا وتارا مصروف مکن، مشغول مکن، بلکہ وتارا مشغول بکن گوں دعایا۔ اگاں دعا لوٹگا دم بس ذکر و اذکار بکن، اگاں چو دیم برتہ وپسی ہم وپت کت کن، بلے ہما حدود عرفات کہ گیشینگ بوتا، چو مبی چہ آ حدود عرفات ءَ ڈن منندی، انا۔ اگن ڈن منندی، آہی ہما حج ءِ، ہما عرفہ ءِ وقوف آ مکمل نبی، سرجم نبی۔ پہ ہمے واسطہ اے تچ و تاک کہ کش و کرا مردم اشکاں، چہ ایشی ءَ چہ احتیاط بکن، ہما حدود توکا منندی، دعا بلوٹی داں کہ مغربا۔ مغرب کہ بو، گڑا در کایاں حاجی دیم پہ مزدلفہ ءَ رواں۔ نون مغرب ءِ نماز ادا عرفات ءَ وانگی نہ ایں، بلکن چدا شما سر گرے دیم پہ مزدلفہ ءَ روئے و مزدلفہ ءَ خیمہ و اے وڑیں چیز نیست۔ پہ ہمے واسطہ اگاں یک حاجی ساری ءَ وتی بندوبست ءَ کاں پر وتا، مطلب سبکیں لہتے بستر زوری گوں، اودا ہم اویلیبل ءَ مردم ءَ رساں، آ گندنت حاجی زورنت گوں۔ مطلب مزدلفہ ءَ پٹے میدانے، اودا ہر حاجی ءَ وتی حساب ءَ وتی اے شپ ہمودا گوازینگی ایں۔ اودا دگہ خیمہ گورنمنٹ طرف ءَ جنوک نہ ایں۔ پہ ہمے واسطہ وتی سہولیت ءَ مردم کجام وڑا کہ زرت کت کاں ہم بزور گوں۔ چہ عرفات ءَ مغرب ءَ چہ پد مردم رواں مزدلفہ ءَ۔ اودا مزدلفہ ءَ کہ سر باں اول سرا مغرب ءِ نماز ءَ واننت و عشاء ءِ نماز ءَ جمع تقدیم پدا۔ یعنی اے مغرب و عشاء ءِ نماز ءَ دوئیناں مغرب ءِ وہدا واناں۔ مغرب نماز وانت، مغرب چوش سئے رکعت ایں، پدا عشاء ءِ نماز دو رکعت وانتاں، پدا تو وتران وانی مغرب ءِ وہدا۔ اے کہ وانتاں، ایشانی وانگا چہ رند مزدلفہ ءِ شپ ءِ گوازینگ ءِ جند وت بندگی و عبادتے۔ دگہ خاصیں ذکرے، خاصیں دعائے، خاصیں بندگی چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ثابت نہ ایں۔ اگاں وپتہ ہم آئی ءَ ثواب رسگا ایں، اجر رسگا ایں۔ باقی یکے آ وتی کجام وڑا قرآن وانی ہم وانت کت کن، دعا لوٹی ہم لوٹت کت کن، بلے خاصیں مسنونیں نہ دگہ دعائے ہا، نہ دگہ ذکرے ہا، بلکہ ہمے وپسگ ءِ جند آہانی بندگی و عبادتے شمار کنگ بی۔ ہمے وڑا اگاں لہتے حاجی عموماً ہمدا سنگ چیں، سنگانی چنگ ہم ادا المی و ضروری نہ ایں، پرچا کہ باندا کہ نوں 10 ذوالحجہ بی، یوم النحر روچ بی، عید روچ بی، اودا جمرہ ءَ سنگ جنگ لوٹی۔ آ اولی روچا ہمے 10 ذوالحجہ ایگا مستریں جمرہ ءَ آہیا ہفت ڈوک جنا، ہفت سنگ جنا۔ نوں آ اگہ سنگاں وتی ہمدا چیں یا دگہ جاگہے چنتش، یا وتی آ ایام التشریق سنگا ہم چیں آہاں چت کتش کنت۔ و سنگانی مقدار ہم یک چولائی ءِ کچا، یک چولائی ءِ کساسا بہ بی۔ مطلب چن کہ چہ آہیا مستر مہ بی، چہ آہیا کستر مہ بی۔ بلے آئی توکا ہم ظاہر ایں کہ آ ایگزیکٹ آ وڑ بوت کت نہ کن، کمکے مستر بو یا کمکے کستر بو، اش توکا مسئلہ نہ ایں۔ بلے کچ و کساس گیشتر ہمشیں کہ آ ہمے اندازہ نے بہ بی۔ سنگ اگہ چتاں، یہ دگہ نشتن، دگہ جاگہ نشتن تے آہی مرضی ایں۔ و ادا ہم مزدلفہ ءَ ہما حاجی کہ آ ضعیف آں، ہما حاجی کہ آ پیر آں، کماش آں، و ہما حاجی کہ آہاں زالبول و جنین آدم گوں، آ شپ ءِ نیم حصہ ءَ مزدلفہ ءَ گوازینگا چہ رند، آ دیم پہ منایا شت کت کناں، آہاں اجازت ہست۔ اگاں روگ بلوٹاں شت کت کناں۔ باقی ایدگہ مردم کہ آ صحیح و سلامت و تندرست آں و آہاں جنین آدم گون نی، آہاں پہکیں شپ ءِ گوازینگ مزدلفہ ءَ ضروری و المی ایں۔ مزدلفہ ءَ کہ شپ گوازینت، سہب ءَ فجر بو، فجر ءِ نماز ءَ پاد کایاں حاجی، فجر ءِ نماز ءَ واناں، فجر ءِ نماز ءِ وانگ ءَ چہ رند اللہ رب العالمین ءِ ذکر ءَ کناں، اللہ رب العالمین ءِ یات ءَ کناں، اللہ رب العالمین ءِ ذکر کنگ ءَ چہ رند نوں پدا در کایاں دیم پہ منایا۔ اے نوں کجام روچ بوت دیم پہ منایا روگایاں؟ اے عید ءِ روچ بو، یوم النحر ءِ روچ بو، 10 ذوالحجہ بو۔ ادا اے درہیں درمیان ءَ، مطلب حج کہ ما بندات کو چہ 8 ءَ بگر، داں کہ ما بیائیں 10 ذوالحجہ ءَ مستریں جمرہ ءِ سنگ بجنیں، ادا درہا مارا تلبیہ وانگ سنت ایں۔ تلبیہ ساری ءَ ہم ما گوشت، آ تلبیہ وانگ، لبیک اللہم لبیک، لبیک لا شریک لک لبیک، ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ ایشی ءَ وانان بکن، اللہ رب العالمین ءِ ذکر ایں، اللہ رب العالمین توحید شی توکا ہستیں، تاں کہ آ پدا بروتیں مستریں جمرہ ءِ سنگاں وتیں بجن۔ نوں 10 ذوالحجہ ءَ یا عید ءِ روچ ءَ، یوم النحر ءِ روچ ءَ، آ حاجی چہ مزدلفہ ءَ، آ ذکر و اذکار ءَ چہ رند، روچ درآیگ ءَ چہ ساری آ در کاینت و دیم پہ منایا رواں۔ اودا منایا رواں، اے روچ ءِ چار احکاماں، چار چیزاں، چار عملاں کہ حاجیاں کنگ لوٹاں۔ اولی ہمشیں کہ آ رواں مستریں جمرہ ءَ، مستریں، بلوچی ءَ گوشنت شیطان، چوناں شیطان ءِ جند و اودا نہ، یک نشانی چیدگے، آ مستریں شیطان ءَ ہفت ڈوک جناں، ہفت سنگ جناں۔ ہفت ڈوک، ہفت سنگ جناں۔ من ساری ءَ گوشت کہ ہما ضعیفیں، حاجی، ہما بیماریں حاجی یا ہما کہ زالبول گوں، آ شپ نیما ہم در اتک کت کناں و کایاں منایا وتی سنگانی جناں و پدا رواں۔ نوں اے ترتیب چونائیا اے روچا سنت مطابقا ہمشیں کہ اول سرا ہمے مستریں شیطانا سنگا بجاں، پدا ہما حاجی کہ آ حج تمتع کنگائیں یا حج قران کنگائیں، آ وتی ہما براکا وتی پسا کشی۔ پسے کشگا رند آ وتی سرا تراشی یا سرے موداں چنت و جنیں آدم ہما وڑا کہ کد بوگ یا کچا وتی موداں چنت و پدا آ طواف افاضہ، طواف زیارتا کاں۔ اے عملانی توکا اگاں یکے پد و پشت بو، ایشی ءَ پرواہ نیست۔ پرچا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرا صحابہ کرام اتکاں، یکے گو ما ساری ءَ سر تراشتہ، رندا پس کشتہ، رسول اللہ گوشت کہ افعل ولا حرج، کہ تو اے وڑ بکن، پرواہ نیست۔ ہمے وڑا ہر یکے ءَ پد و پشتیں وتی چیزانی ذکر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیما کتاں و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے پشت و دیمے حوالہ ءَ کہ تقدیم و تاخیر بوتا، رسول اللہ ءَ گو پرواہ نیست، آہاں شما ہما وڑا کتگاں، پرواہ نیست، سرا ہچ وڑیں حرجے نیست۔ پہ ہمے واسطہ اگاں اے ترتیب مطابق کاں، سنت مطابق کنت، اے شرتریں، بہتریں، جوانتریں۔ بلے اگاں اے وڑا نہ کتے، انشاءاللہ ہچ وڑیں حرجے نیست۔ اول سرا شیطان ءَ سنگ جاں ہفتیں، پدا وتی قربانی ءَ کشی، پدا وتی سرے موداں تراشی، پدا طواف افاضہ ءَ روتیں۔ ادا ہمے احرام ءِ گد کہ گورا آیاں، اے دو عمل، اے روچے کہ چاریں عملانی توکا دو عمل یکے بکاں، آ گڑا وتی احرام ءِ گداں کشت کت کاں۔ یعنی یکے سنگ جت و پس کشت، وتی ہمے احرام ءِ گداں کشت کت کاں۔ اگاں یکیا سنگ جا و وتی سر تراشت ہم آ وتی احرام ءِ گداں کشت کت کنت۔ اے دوئیں عمل کہ کتاں وتی احرام ءِ گداں کشت کت کاں، بلے آ انگت ءَ پہکا پاک نہ ایں۔ یعنی پہکا آ چہ عمرہ ءَ فارغ نہ ایں، دانکہ آ طواف افاضہ ءَ مکاں۔ یعنی ایشی اشیں کہ لہتے محظورات ہا، عموماً آ محظورات ہمشیں کہ آ وتی جنیں آدم ءِ گوما وپت واب کت نہ کاں، آ کجام وہدا کنگی؟ آ مطلب اشیں کہ آ چہ طواف افاضہ چہ رند اگاں یکے آ پہکا پاک بی، آ پدا آئی اختیار ہست کہ آ ہما محظورات کہ ہستیں احرام ءِ، آ ہم بکاں، آہاں کت کنت۔ نوں اے سے عملی کو یا دو عملی کو آ وتی احرام ءِ گداں کشت کت کن۔ احرام ءِ گد کشتاں، مود تراشتاں، نوں طواف افاضہ کنگی، بلے اے روچا سک رش بی، سک شلوک بی، سک زحمہ بی۔ اے روچا ہم ضرور نہیں کہ تو برے طواف افاضہ یا طواف زیارت ءَ وتی بکنے۔ اگاں ممکن بو یکے کنتے و شر ایں، بلے غالباً ہمشیں کہ ادا ممکن نہ بی، برے برے گیٹانی جنداں بند کناں۔ پہ ہمے واسطہ آ ایدگہ ایام التشریقانی روچا وتی طواف زیارت ءَ طواف افاضہ ءَ بکن۔ او طواف زیارت یا طواف افاضہ ءِ واسطہ احرام ءِ گد گورا کنگ ضروری نہیں۔ وتی ہما گد کہ تو چونایا گوریش کنے، ہما وتی گدانی گوما تو وتی طواف زیارت ءَ یا طواف افاضہ ءَ کت کنے۔ تو ایام التشریق روچانی کنے شر، یا ہمے روچا یوم النحر، یوم عید روچا کنے شر، بلے آ کنگی ایں کہ آ حج ءِ رکنانی توکا یک رکنی، طواف افاضہ و ہمے وڑا صفا مروہ کنگ، اے حج ءِ رکنانی توکا رکناں، اے الما کنگ لوٹاں۔ اچھا، اے کہ تو کتاں، اے دگہ روچا کہ آ ایام التشریق ءِ روچ کایاں، آ 11 ذوالحجہ، 12 ذوالحجہ، 13 ذوالحجہ گوشگ بی۔ اے سئیں روچ ایام التشریق گوشگ باں۔ و ایشانی توکا اللہ رب العالمین ءَ قرآن مجید توکا ہم گوشتہ کہ ہر کسے کہ آ اشتاپی ایں، آ دو روچا مبیت منا بکن، یعنی منایا بروتیں و ہما جمراتاں سنگ بجاں و سیمی روچا منندی، آئی پرواہ نے، آئی کہ نندی ہم پرواہ نے، آئی سرا گناہ نیست۔ اے اللہ رب العالمین ءَ قرآن مجید توکا گیشینتہ۔ فمن تعجل فی یومین فلا اثم علیہ ومن تأخر فلا اثم علیہ۔ نوں اے ایام التشریق کہ اتکاں، 11 ذوالحجہ بی، 12 بی یا 13 بی، ادا نوں حاجیاں سئیں جمرات سنگ جنگ لوٹاں۔ سئیں جمراتاں ہر یکیا ہفت ہفت ڈوک جنگ لوٹی، یعنی یا ہر روچا 21 ڈوک ہر یکیا سنگ جننت۔ ہر یکیا ہفت جناں، ہمے وڑا اولی ہفت جناں، ہمے وڑا درمیانی ہفت جناں، ہمے وڑا گڈی ہفت سنگ جناں، یعنی روچے 21 سنگ جناں۔ آہانی وہد جنگ ءَ ہمشیں کہ زوالا چہ رند، ظہر نمازا رند داں مغربا حاجی رواں، آ وتی شیطانا یا جمراتا سنگان جناں۔ اول سرا آ رواں ہما درمیانی، اول سرا رواں ہما اولی شیطان کہ ہستیں، یا اولی جمرات کہ ہستیں، آ رواں سنگان جناں، ہفت ڈوک زوراں و ہفتیں ڈوکاں یک پارگی چگل نہ دیاں، ہر ڈوکے آ جتا جتا الگ الگ چگل دیاں و اللہ اکبر یا بسم اللہ اللہ اکبر گوشاں تو آ ڈوکاں، آ سنگاں وتیاں جناں۔ سنگانی اے جنگ یعنی چو ضرور نہیں کہ ہما نشان و چیدگ کہ آئی جندا بلگی، بلکہ ہما چات نمونہ کہ جوڑیں، ہما چات توکا بکپی، آ روا بوتا۔ اگاں یکے زرابا ترندا سنگا ہمشی بجن تو آ سنگ پدا ڈنا در بیتیں، آ پدا ہم بے کنگ نبی۔ نوں آئی طریقہ ہمشیں کہ آ ہما جاگہ بروتیں و اے رش ءَ لہتیں مردم ترسی، رش ءَ لہتیں مردم ترسی، اے وڑ رش نہیں، بلکہ ہمائی نزدیک کروے تو وتی آ سنگا اودا جت کت کنے۔ برو ہمے وڑا ہفتیں سنگا وتیاں بجن، سنگانی جنگا چہ رند پدا سنت ہمشیں دیما گوں قبلہ ءَ بکن، دعا بلوٹ، ہر دعائے کہ تو لوٹت کت کنے دعایا بلوٹ۔ ہمے وڑا درمیانی ءَ روے، میانی جمرہ ءَ روے، اودا ہمے وڑا ہفت سنگ جنے، ہفتیں سنگانی جنگا چہ رند پدا تو دعا لوٹے، دعا لوٹت کت کنے۔ پدا تر دیم قبلہ کنگی، سنت ہمشیں دعا بلوٹے، دعا لوٹے، دعا رند، لوٹگا چہ رند پدا روے گڈی جمرہ ءَ و مستریں جمرہ ءَ، اودا پدا ہمے وڑا ہفت ڈوک جنے، ہفت سنگ جنے، ہفتیں ڈوک و ہفتیں سنگ کہ تو جتاں، پدا نوں اے سیمی ءِ آخری ءَ گڈی ءَ دگہ دعا نیست، پدا تو روے وتی ہما دوار و منزل نیمگا۔ اے ایام التشریق شپانی توکا ہم مبیت منا کنگ۔ اے جمہور علماء کرا ادا اے واجب ایں، ضروری ایں، یعنی یکے مکنتے آئی سرا دم کے فدیہ کے۔ امام ابو حنیفہ رحمہ اللہ کرا سنت ایں، ما ہمائی وڑا کہ ساری مراگش توکا گوشتگا و اے مراگشا ہم من ذکر کتگا کہ آ سنتی بی شر یا واجبی بی شر حاجیا الما کنگ لوٹی۔ آ حاجی مطلب شیں کہ بوشی اے سنتی من نہ کناں، آ سنتی من نہ کناں، انہ تو شتگے عبادت واسطہ، تو شتگے مطلب شیں کہ نیکیں کار کنگ واسطہ، او تو نیکیں کار مکنے، گڑا اے مطلب شیں کہ بزاں تو وتی ہما پدلیں مقصد سرجم کنگا سوبمند نہ بے۔ پہ ہمے واسطہ اے دو شپا یکے نندی شر، یا سے شپا نندی شر۔ اے سئیں شپاں مبیت منا کنگ، منا ءِ توکا وپسگ، اے ضروری ایں، المی ایں۔ جمہور علماء کرا اگاں آ یکے مکنتے، آئی سرا دم کے فدیہ کے، نو تو سنتی ہم سر سمجھے ہم ترا کنگ لوٹی بکنی۔ اگاں یکے واجبی سمجھے چونائی کنگ لوٹی، بلے اگاں یکے سنتی آئی مذہب آئی سنتی لیکیتی، بلے آ بکنتی کہ چمے اختلاف جندا در بیتی، و آ اگاں بکنتی کس نگوشی کہ آئی گناہیں کارے کتا، گناہیں عملے کتا۔ مئے حاجی ما دیستگاں آ اے بابت سک سستی کناں، اے سستی کنگ نہ لوٹی۔ اگاں تو لوٹے منی حج، حج مبروری بہ بی، حج مقبولی بہ بی۔ پہ ہمے واسطہ اے دوئیں شپ باں یا سے شپ بی، ہما وڑا کہ رسول اللہ رب العالمین قرآن مجید توکا گوشتگ، یکے دو شپا و دو روچا اودا، مطلب شن کہ روتیں دو شپا نندگ لوٹی، آئی ہم اجازت ہا۔ اگر سئیں شپا نندگ لوٹی ہم آئی اجازت ہا۔ ہمے وڑا 12 روچا ہم ہمے ترتیبا آ وتی سنگان جاں۔ نو یک مردمے اگاں آ لوٹی کہ ما سیمی شپا منایا نگوازیناں، گڑا آئی واسطہ المی ہمش انت کہ آ 12 ءِ روچ ءِ ایر بڈگا چہ پیش، مغرب ءِ بوگا چہ پیش آ چہ منائے حدوداں در بیتیں۔ اگاں آ منائے حدوداں دراتک کتی نکو، منائے حدود ءَ پش کپت، 12 ءِ روچ ایر بڈ ءِ مغرب بو، گڑا آئی ءَ 13 ءِ شپ ہم ہمودا گوازینگ لوٹی و ہمے وڑا 13 ءِ پدا روچ ءَ اے سنگ ہم ہمے وڑا جنگ لوٹنگ گوں۔ مختصراً حج ءِ احکام ما اختصار ءِ گوما ہمے وڑا بیان کتاں، بوت کت کتاں شاید توکا کمی گیشی بہ بی و باقی چونائی ءَ اے تفصیلیں و دراجیں مطلب اش انت کہ پروگرام کنگ لوٹی، اشی بابت ءَ اختصار ما کتا۔ اگاں انتوکا کمی ردی چیزے بوتا، آ چہ منائیں، دین اسلام چہ آئی ءَ بری ایں۔ و دعائیں چہ اللہ رب العالمین ءَ کہ اللہ رب العالمین ہمے حاجی کہ حج ءَ روگایاں، اللہ رب العالمین حج ءَ قبول بکنا، آہاں حج مبرور و حج مقبول کنگ ءِ توفیق ءَ بدیا۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ واتباعہ اجمعین۔